او گؤز کی تؤکر یاش، اوره‌یی داش اولا بیلمز. او داشدیر کی سئللر ده گؤره یاش اولا بیلمز. قارداش نه قدر سئومه‌لی اولدوقجا دئییبلر، قارداش یئنه قارداشا یولداش اولا بیلمز. هر یولداشا قارداش یئرینه سیرّیوی آچما. دارلیق گونو یولداش سنه قارداش اولا بیلمز. بؤل ذاتی گرک جوهرینی الدن آتانماز. جان وئرسه سینیق داش، اوزویه قاش اولا بیلمز. توولانما کی مین رنگ ایله انسانی بزیرلر. هر کیمسه بویاقلی گله، نقاش اولا بیلمز. گر وئرمه‌یه نقاش ازل قاشا ملاحت، ال قاتسا دا مشاطه، قلمقاش اولا بیلمز. سرباز وطن لشکرینه قاپیلار آچیلسا، هر باشی ساری گیرسه، قیزیلباش اولا بیلمز. هر کله‌سی بوش مجلس عرفانه سوخولسا، دورتولسه ده لاپ اوسته، یئنه باش اولا بیلمز.